نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. قرآن کریم ءِ تہا اللہ تعالیٰ گوشی کہ عالم و جاہل برابر نیاں، انچو کہ روچ ءِ سر و ساہگ برابر نیاں، شپ و روچ برابر نیاں، زندگی اور موت برابر نیاں۔ شپ و روچ کہ برابر نیاں، زندگی اور موت برابر نیاں، ساہگ و روچ ءِ سر برابر نیاں، ہمے پیما عالم و جاہل ہم برابر نیاں۔ عالم نبیانی وارث آں، علم ءِ وراثت آیاں گون ایں۔ باز افسوس ءِ گپ ایں کہ مرچی مئے دلانی توکا علماء کرامانی قدر در اتکا اور ظاہر ایں یک نعمتے ءِ قدر کہ نہ بی گڑا آ نعمت پچ گرگ بی۔ واجہ حدیث، واجہ فرمائنت کہ ان اللہ لا يقبض العلم انتزاعا ينتزعه من العباد، اللہ تعالیٰ علم ءَ را انچو چست نہ کن، نہ بارتی، ولكن يقبض العلم بقبض العلماء۔ علم چون رو؟ عالم چست کنگ بنتی۔ علماء چرے دنیا چہ رواں، حتى اذا لم يبق عالما، یک عالمے پش نہ کپی۔ اتخذ الناس رؤوسا جهالا، مردم جاہلانا وتی رئیس و سربراہ جوڑ کناں۔ فسئلوا فافتوا بغیر علم، آیاں چہ جست گراں سوال، انچو کہ مرچی و باندا میڈیا ءِ توکا گندگ بوگا ایں۔ جاہلاں نشتگاں، عالم آن لائن ءِ ناما و مردمانا سر و سوج کنگا آں، دین ءِ راہا گوشگا آں بظاہر۔ لیکن ہمے آڑا گمراہی پیلائینگا آں۔ فافتوا بغیر علم، بغیر علم فتوا دیاں۔ فضلوا واضلوا، وت ہم گمراہ بنت، دگران ہم گمراہ کناں۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، حدیث بخاری شریف ءِ تہا موجود ہے۔ فرمائنی کہ ان، واجہ فرمائیت، ان من اشراط الساعة ان يرفع العلم۔ قیامت ءِ نشانی علم چست کنگ بی۔ یقل العلم، علم کم بی۔ علم چست کنگ چی؟ علم چست کنگ ہمیش ایں کہ علماء کرام چرے دنیا چہ رواں۔ حجۃ الوداع ءِ موقع ءَ واجہ اشترے ءَ سوار ءَ، گندمی رنگ ءِ اشترے ءَ واجہ خطبہ دئیگا، واجہ ءِ کرا حضرت پشتا حضرت فضل ابن عباس نشتگا۔ واجہ فرمائنت کہ علم ءِ چست کنگا چہ ساری علم حاصل بکنے۔ یک بدو، یک اعرابی واجہ ءِ کرا موجود ءَ۔ صحابہ آئی ءَ را گوشت کہ تو واجہ چہ جست بگر کہ علم چون چست بی۔ آئی ءَ واجہ چہ جست گپت کہ یا رسول اللہ، علم چون چست بی؟ مئے کرا قرآن موجود ایں، ما قرآن سکتا، چکانا سوج دئیں، جنینانا سوج دئیں، وتی نوکر و غلامانا سوج دئیں، خادمانا سوج دئیں، علم چون چست بی؟ واجہ فرمائیں، واجہ چہرہ مبارک متغیر بوتگا، رنگ واجہ تبدیل بوتگا، سہر ترتگا۔ واجہ فرمائیں، یہود و نصارانی کرا بھی علم موجود ہے۔ آن پیغمبرانی تعلیمات بھی گون اتاں، لیکن آن پیغمبرانی تعلیماتانی سر عمل نہ کت، گمراہ بوتاں۔ ہمے واسطہ واجہ فرمائیں کہ علم چست بوگ اشیں کہ حاملین علم چست بنتے، یعنی علماء چرے دنیا چہ رواں۔ سے رند واجہ اے جملہ ہار ارشاد فرمائیں۔ حضرت عمر بن عبدالعزیز ءَ قاضی ابی بکر ابن حزم رحمہ اللہ، قاضی ءَ آئی وہدے آئی ءَ را خط لکھتے، فرمائنتے، منا ترسیں کہ علم روتیں چست بی اور عالم چست باں۔ تو علم ءَ را شنگ و تالان بکنے، علم ءَ را چیر مدیے، علم ءَ را دنیا ءِ توکا پدر بکنے۔ مرچی علماءانی روگ یک بلاہیں المیہ ئے۔ قیامت ءِ قرب ءِ نشانی ئے۔ اللہ تعالیٰ مارا شمارا عالمانی قدر کنگ ءِ توفیق بداں۔ علماء کرامانی قدر ءَ بکنے، احترام ءَ بکنے، آنی مجلس ءَ بہر بزورے، آنی ہبران ءَ بزورے، اے شمئے جنت ءِ راہ ءِ پیش داروکاں۔ اللہ رب العزت مارا شمارا علماء کرامانی قدر کنگ ءِ توفیق بداں اور آنی علم ءَ چہ مارا شمارا فائدہ چست کنگ ءِ توفیق بداں۔ وما علینا الا البلاغ۔